ڪتو هڻڻو آ، رگڙ سان سڌي آ ڇڏيندو آ. ڪتا گيا. وڃي پنهنجي وڏيري کي ٻڌاء ته خود آيو آ پنهنجي ڀاء چمن جو پلاند. هو ماري جياري سڀ کي مولا، ماڻهن کان ڇو ڊڄون ڀلا، پنهنجي گهران کائيندائون. او پٽوالا. ڪير آيو آ ڏسون. ها آيو آيو. ريس آهي؟ ناهي. منهنجي اها مجال جو خدن سان ڪوڙ ٿو هڻي پيو. توکي شايد خبر ناهي ته خدن اهو ڪهاڙو آ، رگڙ سان سڌي لاهي ڇڏيندو آ. هت وڃي پنهنجي وڏيري کي ٻڌاء ته خدن آيو آ پنهنجي ڀاء چمن جو پلاند ڪرڻ. وڃ وڃ. ان کان پوء مس تان مس مس سيٽ ٿي آ. اهو آواز ڇا جو پيو اچي؟ ها؟ چوڪيدار ايڏي اسپيڊ سان ڇو ٿو ڀڳو اچي؟ خير ته آهي؟ ڀوتار سائين مان ظلم ڇو ڪيان ڀاء خدن جيڪي تان ڪلهه ڪٽيو هو ني اهو اڄ پلاند ٺاهيان تان کان اڄ مان کي ڪٽيو ڪٽيو اٿئي. ڇا هن جي اها مجال جو منهنجي در تي بيٺل ماڻهوء کي وڙهيو آهي؟ ڏنڊا کڻ ته هن کي ڏسان هلي. اڄ مان پنهنجي ڀاء جمن جو پلاند وٺڻ ريس کي سٽڪو ڏيندس، ريس کي. ڀوتار! تنهنجا اهي ڪتا منهنجو ڇا بگاڙيندا، دم اٿي ته تون نه ميدان ۾. خبر به ته آهي مان هن ڳوٺ جو سيٺ آهيان. تنهنجي ڀاء نقصان ڪيو ان جي لاء تنهنجي ڀاء کي پادر لڳا. تون به آيو آهين ته ڀڃ ڙي آمريڪا واري ڪتي کي سڏ ڪري ها. ڀوتار پاڻ وڙ ڪتا جو ٿو ڀڄائين پيو، مان ڪو ڪتو آهيان يا مون کي ڪتا ٿو ڀڄائين پيو. دم اٿي ته تون وڙ، باقي ڪتن جي ڳالهه نه ڪر. ڪتن جو قد ڪيترو آ؟ وڏو ته ڪونهي، ٻڌو آ آمريڪا جا ڪتا وڏا هوندا آهن، مان ته وڃان ٿو ڀوتار. ڪتا گيا. ڀوتار مونکي معاف ڪر مان توبه ڪئي پلاند پچر ڇڏي هاڻي هاڻي مونکي ڪٽ. اي مڳي جيڪي تون مون کي پادر هڻ اهي توکي پادر هڻڻا آهن بيهه بيهه. ابا ڀوتار سمجهائي بابا تون بابا. بس هاڻي بس بس کوڙ هاڻي هيڏي آ هيڏي هاڻي بس ڇڏيس هاڻي بس ڇڏيس گهڻي ٿيس. هاڻي توکي ڪتو نه چوندو وڃ هتان هل هاڻي. مان توبه ڪئي منهنجي وڏن ۾ توبه ڪئي. هاڻي وڃ وڃ هل هل. هاڻي اڳتي ڪر هليا. اڙي وڃ ڪم تي ڇورا هاڻي اڳتي ڪر اچي چوڪيدار. هليا هليا هليا. نه کائيندو. هل هل هل.